ته ڪڏڻ ٿو اچي، مري جان ڇڏايان. سلام عليڪم جٽ پٽي. وعليڪم سلام. ڪاڏي ڪاڏي؟ اڙي نه پڇو اسان کان حال احوال، اسان جي زندگي تيل ٿي وئي آهي يار. ٻڌائيندين حال احوال ته مسئلي جو حل ڪڍنداسين نه. اڙي نڀاڳا ڪو ماڻهو ته ناهي ٻڌي ته نٿو. نه نه ڪوئي ناهي ٻڌاء. پنجون ڇهون هڻي اها مائي نڪري وئي آ گهرئون، خبر ئي ناهي الائي ڪاٿي آ. نڪري مسئلي جو حل آهي نه. وري ڪهڙو؟ هو پپل وارو بابو. ها پوء؟ اهو پئسا وٺندي ڪجهه، باقي تنهنجو مسئلو اهڙو آ هڻ ۽ کڻ. پئسا وٺندو؟ ها. معنيٰ مائي موٽي ايندي؟ موٽي ايندي، موٽي ايندي. ها؟ ها ها موٽي ايندي، گرنٽي آ. ها ها. السلام عليڪم. وعليڪم السلام. پپلارو بابو، پپلارو بابو، پپلارو بابو. خير ته آهي، ائين اچانڪ ٿا اچو، ڳالهائيندو ايندو آ ماڻهو. بابا اسان سان وڏو ظلم ٿيل آ يار، ڇا ڳالهائيندا اچون. ڪهڙو ظلم ٿي ويو آ توهان سان؟ بابا هاڻي تنهنجي سامهون ڳالهه ڪندي به يار هڪڙو شرم ٿو اچي، هاڻي ڪيئن ٻڌايان مان توکي. اڙي بابا هي پپل واري بابي کان ڪير شرم ڪندو آ، مايون اينديون آهن، نيون جوانيون ڇوڪريون اهو کلي ڪچهري ڪنديون آهن، جيستائين کول نه ڪندين ته پپل وارو بابا ڪيئن مسئلو حل ڪندو؟ بابا مون سان وڏو مسئلو ٿي ويو آ، وڏو مسئلو. ٻڌائيندين ته پٽ خبر پوندي ٻچا. منهنجي گهر واري چوٿون پنجون ڏينهن آ گهرئون نڪتل آ، اڃا هن تي ڏس پتو ئي ڪونهي بابا. گهر واري؟ ها بابا ڏس پتو ڪونهي ڪاٿي. هي مان ڪيان پيو چڪر هلي پيو ڀڄ ڀڄان جو سمجهي ها نه هي مان پڙهان پيو پڙهائي ڪيان پيو ته سمجهه ۾ اچي پيو ته ڪو ماڏي اچي ٿو پنڌ ڪيون پر هاڻي اها ته خبر ڪونه هئي اها ابا تنهنجو ڪم ٿيندو پنجن منٽن ۾ ڪنداسين. بس بابا منٽ ڪر وارو ڪر بابا منٽ ڪر. بابا نذرانو ته هوندو نه خالي دعا پٽ پاراتو. بابا ڏينداسين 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 جيڪو به تنهنجو نذرانو آهي توکي ملندو بابا. بابا سائين ڳالهه ٻڌ توکي خبر آ ته بڙ وارو پير پيسا اڳ ۾ وٺندو آ دعا پو لکي ڏيندو. بابا پيسا توکي ڏيون ٿا اڳ ۾ ٿا ڏيون ڪم ٿئي اسان جو بس. بابا 60,000 لڳندي. 60 ڏيون ٿا توکي ڪو مسئلو ئي ناهي ڪم ٿئي. ڪم گارنٽي جو. ڪجهه رعايت ڪجهه رعايت ڪجهه رعايت. فقير ڪهڙي رعايت ڪيون ڪو صدقا ڪڍنداسي خير خيراتان ٿينديون بابا سائين وڏيون تڪليفان آهن او به گهرن ٿا ائين ناهي اهي به چون ٿا کارايو. او بابا اهي تقريران مان يار ٻڌي ٻڌي ماڻهو ٿڪو آهيان جان ڇڏائيندو وڃ. 5 رپيا گهٽ ڪم کي پٽ بابا. جهٽ پٽ ڳالهه ٻڌ بابي جي ڳالهه صحيح آ گرنٽي ٿي ڏي چي ٿو هڻ ۽ کڻ. اڙي بابا جيڪي چئي مان ڏيان ٿو نه يار. بابا ڏيو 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 مان ڪم ڪندم. جان ڇڏائيندا وڃو. 50 ڏيس 50 ڏيس 10 رعايت ڪرايان ٿا. هل هل 50. اچي بابا هي 50,000 پورو ٿئي ڀلي ڳڻي ته ڳڻ بابا. 50,000 پورو هوندو ٺيڪ آ جو نه ته مائي وري موٽندئي وري ڀڄي ويندئي. هاڻي بس منهنجو ڪم ٿئي جان ڇڏائي بابا. بس دلجاء ڪر توکي مان ڪم اهڙو ٿو ڪري ڏيان جو شام تائين مائي تنهنجي گهر هوندي. پاڻ منهنجي گهر ايندي. بلڪل توڏي پاڻ گهر ايندي در کڙڪائيندي در کوليندين سبحان الله سهڻي سيبتي مائي. وڃ بابا پوء ته بابا توکي اڃا ٻي مٺائي به مان ڏيندم پوء. بس تون ٻي مٺائي ڇڙو کنيون اچ. ٺيڪ آ ٺيڪ آ. ها هل بابا هل. هلو هلو هل ٺيڪ آ بابا. ڪم تنهنجو ٿي ويو بس پپل واري بابي وٽ پڄڻ جي دير آ. جهٽ پٽ ڇا حال آ؟ حال کي ڇڏ يار بابي تو واري هن ڪم ته ڪيو مائي ته آئي ٻي مائي آ نڀاڳا مواري مائي ناهي اها. ها ٻي وري ڪيئن آئي يار. ها اچ هلون بابي هل ته هلون ٿا هل هل. حق بابا حق بابا حق بابا. خير ته آهي؟ بابا خير مڙئي ڪهڙو خير آ يار اسان جي لاء ته هيڏي به ٽم ڄڻا هوڏي به مائي ته واقعي آئي ٻي. ها. ٻي آ اها ماري مائي نه آهي بابا. ابا مائي ته آئي نه ٻي اها ئي آ هي سيارو ته ڪڍ پوء ڳولينداسين تنهنجيء کي به. 哎呦我的妈！